ورا پرخودرس پودکسته و خلکا به دستکین جان ترجمه هاتی حاضر کردن. جان ترجمه مرکز آویل رهایه به قدر و یک اوسته به تجربه این سالان به اریکن نوتر سوندخاری ترجمه اندکه. جبو اوراق رسمی و جبو کارندن ترجمه جان ترجمه به همه زمان جهانه ده خدمت آودایه. فیلولوگ مایکل چاید د فرهنگ خواهی کرمانجی انگلیزی دا لمعنی دستینیه تاوی بخت، قدر، فلک و چند کلمه اندن یازی جی نویسیه. دما چاوی من لیازی کت از سکینی مهنکی، بشیرم تشکیکی و ببن خاطرایان کتم دا کتم بیراخا. رحمل منین حاضران به باوی من رحمتی سال 1960 لعسکری خواهی لیلا چنقله بنویس خواهی پرچلنگ یازی جی بویه. باوی من عسکری خواهی وان چاقان نولا انوورسته نوی زمان مد حسبان دو گوت جوه خاطرای انوورسته من خاطرين عسكري دوان خاطرين عسكري دا باوي من بحث حوالين خاين جهلا باجار شرقي دكير و دغوت جمن را دغوتن كرو بنويسه يازك يعني او دبجن بنويسه فعلا نويسينه تبي معناه و من جرا پیشي ج باوي خا بخير وان خاطريان بيست چونكو باوي من اديا من اسروجي اكوباني ا برازيان فعلا نويسينه يازكرن بو يازمشكرن بو نويسين تنبو مثلا صلا 1930 د کووارا هواره دا و حبش اسماعیل شاعره کی د شیره کی دا سر برازیان بره گوتیه بشورن د شران دا مشورن بوزن پر دلالن حوالان ره حوالن و پشتی وان پسنان د دائم دا جی نولاکو عیبکا مزن به گوتیه لید زمان وان دا یازمیش کر هیا حتی از بوم نویسکار جی آراست من نکانه بو بگوتا از دی نویسم زمان من تم ترجیح خواه دا سر یازی کرنه من ند نویسی لمن یازی دکر. تی بیرا من د زاروکی من دا پیرین ج بخت و حیات نخانه رازی بگازنج دگوتن قیازی من رشه. من وی چاقی فهم ندکر چرا او پیرین شورپر ورد بیجن. چونکو یازی تشتکی مکتبی بو و یازی رشی تشتکی قلمی بو و او پیر نچبون مکتبی کو. لینها از رند زانم انسان چطور مکتب حیات دخونه و قلم چطور رو برو قدر یازی دکه و از رند زانم یازی رش چیه او یازی هانه اوا د فرهنگا مایکل چایتا اوا د حیاتا من دا